وڈھ ءِ دمگ درکالہ ءَ ورنا ءِ ہوار جنگ ءِ ہلاپ ءَ کوئٹہ کراچی مزن دگ گوستگیں 12 کلاک ءَ بند انت۔ روڈ ءِ بند بوگ ءِ سبب ءَ مزن دگ ءِ دوئیں نیمگ ءَ گاڑیانی دراجیں قطار لگتگ۔ مسافریں چک ءُ زالبول ترندیں گرم ءَ دگ ءِ سرا نشتگ انت ءُ پریشان ءُ جنجالیانی آماچ انت۔ انتظامیہ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، دیمیں مالی سال پاکستان ءُ ملک مہلوک ءِ آمدن ءِ گیش کنگ ءِ سال ثابت بیت۔ مالی سال 2023 ءُ 24 ءِ بچت ورناہانی دیمروی، بیپار ءُ روزگار ءِ بچت انت۔ دلپروشی ہلاس کنگی انت ءُ ملک ءُ راج ءِ جوڑشت ءُ دیمروی ءُ وشحالی ءِ نوکیں اعتماد بحال کنگی انت۔ صنعت، I T, کشت ءُ کشار ءُ توانائی ءِ پڑاں گوں تیزی ءَ دیمروی ءُ معاشی استحکام بچت انت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، پاکستان دوبر ٹیک اپ کنت، بچت ءِ تیاری ءَ درستاں سفارشات گوں صبر ءُ اوپار ءَ اشکنگ بوتگ انت۔ داں اگست ءَ مئے گورا وہد است انت۔ I am F ءَ گوں درستیں چار ءُ ٹپاسی وہد گوستگ۔ I am F ءِ درستیں پیشیگیں شرطانی سرا عمل درآمد بوتگ۔ نوں جائزہ گرگی انت۔ I am F ءَ گوں ہمے ماہ ءَ قول بند بیت۔ بحیرہ عرب ءَ چست بوتگیں زری طوفان بائفر جوائے کراچی ءَ چہ 470 کلومیٹر دور انت، اورماڑہ ءَ چہ 650 کلومیٹر دور انت۔ گمان ہمیش انت کہ پاکستان ءِ دمگ کیٹی بندر ءُ گجرات ءَ 15 جون ءَ گوزیت۔ اورماڑہ ءَ زری طوفان ءِ سبب ءَ دیمی زر ءَ ہار کتگ ءُ اورماڑہ ءِ بازیں دمگاں آپ پترتگ۔ زری طوفان بائفر جوائے ءِ سبب ءَ کراچی ءِ تیاب دپی دمگاں زری آپ ءِ سطح برز بوتگ۔ چشمک گوٹ ءَ زری آپ یکشل ءَ گیش بوان انت، چہ ایشی ءِ سبب ءَ آپ دگ ءِ کش ءَ اتکگ۔ ڈی ڈی گوٹ ءِ جیٹی ءَ آپ ءَ برز بوتگ، جیٹی ءَ آپ کپتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ، زری طوفان ءِ سبب ءَ تیاب دپی دمگانی مردم کشگ بوتگ انت۔ کیٹی بندر ءَ 13,000 آبادی خطرہ ءِ تہا انت۔ کساس 3000 مردم پہریزی دمگاں سر کنگ بوتگ انت۔ بدین ءَ 2000 ءَ گیش مردم زری طوفان ءِ سبب ءَ ہترہ انت۔ کور کمانڈر کراچی ءَ گوشتگ، اے جاورانی تہا مہلوک ءَ ایوک ءَ یلہ دات نہ کنیں۔ کور کمانڈر کراچی لیفٹیننٹ جنرل بابر افتخار ءِ سروکی ءَ زری طوفان ءِ درگت ءَ بدین ءَ دیوانے کنگ بوتگ۔ دیوان ءَ ڈی جی رینجر سندھ ءُ جی او سی حیدرآباد ءَ کور کمانڈر کراچی ءَ بریفنگ داتگ۔ کراچی ءِ جتائیں دمگ ءَ بے جاریں لوڈ شیڈنگ ءِ رد برجاہ انت۔ ترندیں گرم ءُ اسپ ءِ نیام ءَ کراچی ءِ شہر 14 کلاکاں لوڈ شیڈنگ کنگ بوگ ءَ انت۔ ہما دمگاں کہ لین ءِ لوڈ شیڈنگ نہ بوگ ءَ، اودا ہم 4 ءَ بگر داں 14 کلاکاں لوڈ شیڈنگ کنگ بوگ ءَ انت۔ بارکھان ءَ دگ ءِ کش ءَ بارودی ٹرنگ ءِ تراک ءِ سبب ءَ دو مردم بیران بوتگ۔ بارکھان پولیس ءِ ردا تراک کور ءِ تہا دگ ءِ کش ءَ کل کنگ بوتگ۔ چہ ایشی ءِ سبب ءَ ترندیں تراک ءَ گوں ترکتگ۔ کوئٹہ ءَ پراپرٹی ایکسپو سوبمندی ءَ گوں سرجم بوت۔ گوادر جمخانہ اسٹال ءَ ایکسپو ءِ سیمی گڈی روچ ءَ سی ایم بلوچستان ءِ ربالکار بابر یوسفزئی ءَ وزٹ کت ءُ وتی نیکیں واہش درشان کتگ۔ آئی ءَ گوشتگ، گوادر جمخانہ ءِ جوڑ کنگ ءِ پشت ءَ بلوچستان ءَ گوں مہر کنوکیں مردمانی ویژن انت ءُ گوادر جمخانہ ءِ ایڈمنسٹریشن بلوچستان ءَ گوں مہر کنت ءُ دیمروی لوٹیت۔ کیچ ءَ کیسکو چیف بلوچستان عبدالکریم جمالی ءَ آل پارٹیز کیچ ءُ انجمن تاجران ڈنی ءَ سرکٹ ہاؤس تربت ءَ آئی ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ ضلع کیچ ءَ دو روچ لین ءِ بندش، وولٹیج ءِ کمی، لین ءِ ٹرپنگ ءِ سبب ءَ مہلوک ءِ جنجالانی بابت ءَ سرپدی داتگ۔ خضدار روچ پہ روچ جیڑہانی بنجل جوڑ بوان انت۔ شہر ءِ ہمک گورا ابید ءِ گند ءُ گسڑاں دگہ ہچ گندگ نہ بیت۔ خضدار شہر ءِ تہا ٹریفک ءِ نظام درگوں درگان انت، چہ ایشی سبب ءَ شہر ءِ تہا پاد ایر کنگ ءِ جاگہ نیست۔ شہر ءِ بازیں دمگاں آپ ءِ ہم تنگی انت۔ سبی ءَ ہمک کنڈ ءُ گورا ابید ءِ گند ءُ گسڑ ءَ دگہ ہچ گندگ ءَ نئیت۔ گند ءُ گسڑانی گیش بوگ ءِ سبب ءَ نالیانی آپ دگانی سرا تالان انت۔ گسڑانی بدیں بو ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ بارکھان ءِ دمگ کوڑی زکریانی اسکول پرشت پروش انت۔ اے اسکول 1988 ءَ جوڑ کنگ بوتگ، بلے گوستگیں بازیں سالاں اسکول ءِ نوک کاری کنگ نہ بوتگ۔ اسکول کجام وہدے ہم کپت کنت۔ اسکول ءِ وانوکیں چکانی زند ہترانی آماچ انت۔ شہداد کوٹ ءِ ٹراما سینٹر مہلوک ءِ کار ءَ آیگ ءَ نہ انت۔ ٹراما سینٹر ءِ ماڑی گوستگیں بازیں سال ءَ پیسر جوڑ کنگ بوتگ انت، بلے ایشی ءَ ابید ٹراما سینٹر ءِ ماڑی فعال نہ بوتگ۔ اگاں شہداد کوٹ ءُ آئی ءِ کش گوراں ویلے پیش بیت، گڑا اثرمندانی واستہ ابید لاڑکانہ ءَ دگہ ہچ وڑیں آسراتی نیست۔ سیون شریف ءَ ورگی آپی تنگی ءِ ہلاپ ءَ دمگی مردمانی اسسٹنٹ کمشنر ءِ کارگس ءِ دیم ءَ پنچ روچیں زہرشانی برجاہ انت۔ زہرشانی کنوک اسسٹنٹ کمشنر ءِ کارگس ءِ دیم ءَ گوستگیں پنچ روچ ءَ کیمپ جتگ ءُ زہرشانی کنگ ءَ انت۔ زہرشانی کنوکانی گوشگ انت کہ دمگ ءَ آپ نیست، سرکار ءُ انتظامیہ ءُ محکمہ مہلوک ءَ آپ پجارینگ ءَ بے سوب انت۔ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ، گوستگیں دو سال ءَ ہرچ سرکارے اتکگ، جیڑہ گیشگیوار نہ بوتگ انت۔ نظام ءِ ہرابی ءِ سبب ءَ تیوگیں ملک ءَ ہترہ انت۔ بنجاہی سرکار ءِ گورا ہچ نیست، آ سود ادا کت نہ کنت۔ ما وام زورگ ءُ دفاعی بجٹ ءَ گیش کنگ ءَ انت۔